الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا قائم آل محمد، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے باآواز بلند پڑھو۔ ماشاءاللہ، کافی جمع۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا علی۔ ورد بݨا کے ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، یا علی۔ حسینیت، یزیدیت، پاک سیدہ دے دشمن تے لعنت۔ بے شمار صلوات سارے باآواز بلند پڑھو۔ پاک سیدہ بی بی تہاݙے ذکر پرحیا منظور فرمائے۔ ایں ذکر دے صدقہ مولا ایں آستانے کوں ٻارہویں دے ظہور تک آباد رکھے۔ خصوصی دعا بانی مجلس میݙے بھراواں دا اڄ دی اے صف عزا وچھائی، پاک وارث اپݨے دربار وچ منظور فرمائے۔ حسین دی اماں اتنا ݙیوے جو اے ذکر ہر سال ہوندا رہے۔ ایں ذکر دا صدقہ انہاں دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئن، مولا جنت فردوسی مقام۔ جو عزادار تکلیف نال ہے، مولا ہر عزادار کوں صحت کاملہ عطا۔ جیڑھیاں جھولیاں اولاد واسطے سکدیاں ہن، ہر سکدی جھولی کوں مولا حیاتی آلے ماتمی فرزند عطا فرمائے۔ لکھاں کروڑاں دی ہر ویلے ہکا دعا، وارث زمانہ دا جلدی ظہور، تاکہ حق اور باطل دا فیصلہ۔ میرے توں پہلے مظلوم حسین دے جتنے ذاکر پڑھ ڳئے ہن، جنہاں میرے بعد پڑھنے، انہاں ساریاں دا پڑھا، میں غریب دے تھوڑے جئے لفظ پاک وارث اپݨے دربار وچ منظور فرمائے۔ عزت آلیاں ماواں بھیݨاں دا ساݙے نال ذکر شامل ہووݨا پاک بی بی اپݨے دربار وچ منظور فرمائے۔ صلوات ہکا پڑھو چا تے سارے رل کے پڑھو۔ نہیں، ڈھیر سارے بشری تقاضے تھک ونڄݨا، تھکے ضرور ٻیٹھے وے۔ صلوات ہک ایہو جئیں پڑھو جو توجہ دا ثبوت ہووے۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ تو ہک صلوات سارے باجماعت پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ ہک صلوات سارے باآواز بلند پڑھو۔ میرے بھراواں دی آمد تے بلند صلوات پڑھو۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. بلند صلوات۔ توجہ ہے میرے پاس؟ سیدہ دے مختار کوں آکھے بیمار ہم۔ بسم اللہ کرو۔ جتنے فتنے پڑھݨے، مصائب وی پڑھݨے چاچا۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں۔ شاباش، شاباش سید، شاباش۔ میں کوفے آ نہ سڳدا، کیوں میں شام دا قیدی۔ ہائے او بھل ڳیا ہاں سرتاج سہانا۔ مرحبا، مرحبا، تیرے سمجھݨ توں صدقے۔ میں بسم اللہ لکھ واری آکھ، جتنے واری آکھ میں پڑھدا رہواں۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں، میں کوفے آ نہ سڳدا، کیوں میں شام دا قیدی۔ ہائے او بھل ڳیا ہاں سرتاج سہانا۔ پہاڑ پور آلیوں، اڳلی ڳل حسین دے بے موسم ٻڈھڑے پتر ابراہیم نال ایہو جئیں کیتی ہے، مدینے دی نگری ہلݨ لڳ ڳئی۔ ابراہیم دے ڳل اچ ٻاہیں پا کے تے جݙاں کوفے ول ونڄے، چاچا مختار تخت تے ٻیٹھا ہوسی۔ اوکوں ونڄ کے میݙا سنیہا چا ݙیویں، یتیم بھتریجا پیا آہدے، ساݙے لکھ قاتل کر قتل ݙیویں، میݙا اکبر آ نئیں سڳدا۔ دربار دی پیشی میݙیاں پھوپھیاں دھیاں تے سجاد بھلا نئیں۔ ہائے کر چھوڑ، آیا جو ٻیٹھے ہیں تاں تیرے اپݨے واسطے۔ میں لکھ واری آکھ، لکھ واری۔ بسم اللہ، بسم اللہ، پتراں لکھ واری، جوانیاں ماݨے میں بسم اللہ لکھ واری۔ اچھا، جتنے واری آکھ میں پڑھدا رہواں، مختار کوں آکھیں بیمار ہاں میں، کوفے آ نہ سڳدا، میں شام دا قیدی۔ ہائے او بھل ڳیا ہاں سرتاج سہانا۔ سنگدا بیمار آہدے، چاچے کوں آکھیں یتیم بھتریجا پیا آہدے، ساݙے لکھ قاتل کر قتل ݙیویں، میݙا اکبر آ نئیں سڳدا۔ دربار دی پیشی میݙیاں پھوپھیاں دھیاں تے بیمار بھلا نئیں۔ بسم اللہ، لکھ واری، لکھ واری۔ بڑی منظور مجلس ہے۔ یقیناً ہر سال خلوص نال پوڑی وچھدی ہے۔ اچھا، میں بسم اللہ۔ مولا دا ذاکر بھرا آیا تے ہک واری ول بند بھلا پڑھ۔ جتنے واری آکھ مقصد رووݨ نال۔ بیمار رونے تے رو کے آہدے، مختار کوں آکھیں میکوں شام کھا ڳئی۔ میں کوفے آ نہ سڳدا، میں شام دا قیدی۔ ہائے او بھل ڳیا ہاں سرتاج سہانا۔ سید آہدے ابراہیم چاچے کوں میݙا سنیہا ݙیویں، یتیم بھتریجا پیا آہدے، ساݙے لکھ قاتل کر قتل ݙیویں، میݙا اکبر آ نئیں سڳدا۔ دربار دی پیشی میݙیاں پھوپھیاں دھیاں تے بیمار بھلا نئیں۔ مرحبا، مرحبا، تہاݙے سمجھݨ توں صدقے۔ خلوص آلے ہنجوں آ ڳئین۔ ایندا ناں ہے مجلس حسین۔ میں جتنے پڑھݨے مصائب وی پڑھݨے، کیونکہ بانی دی حیثیت وچ ہر سال نوکری ہوندی ہے۔ پہاڑ پور آلیاں، میں پہلا لفظ مصائب دا پیا آہداں، مدت دے بعد زیور لتھن جناب مختار دے۔ میݙی ذاکری اچ ہو سڳدے ایں توں وݙا لفظ نہ ہووے، سمجھݨا تاں اے آپ اے، اوں تخت دے سامݨے آ کھڑے، جیں تخت دے سامݨے علی دی دھی کھڑی رہی ہے۔ مرحبا، مرحبا، تہاݙے سمجھݨ توں صدقے، تہاݙے سمجھݨ توں صدقے۔ تخت تے ٻیٹھا نہیں، مٹی تے ٻہہ ڳئے۔ مالک اشتر دا پتر ہے، جیندا ناں ہے جناب ابراہیم۔ اوندے پاسے ݙیکھ کے آہدے، میں تخت تے نہ ٻہنداں، توں چڑھ گھوڑے تے، سدھا ونڄ مدینے۔ ہک تاں ونڄ کے ݙیکھ آ، ہݨ وطن دا میݙا سجاد وسدا کیویں پئے۔ ݙوجھا ونڄ کے ہک میݙا کوں پیغام چا ݙیویں، اوکوں آکھیں چاچا مختار پیا آہدے میݙے زیور لہہ ڳئن۔ مدینہ چھوڑ، توں آ کوفے، توں ٻاہویں تخت تے، میں ٻہساں تیݙے قدماں اچ، توں میکوں ݙسیں تیݙا مسئلاں دا اکبر کئیں مارے۔ مرحبا، مرحبا، تہاݙے سمجھݨ توں صدقے، تہاݙے سمجھݨ توں صدقے، میں بسم اللہ۔ توں میکوں ݙسیں تیݙا قاسم جیندا ہا تے گھوڑے کئیں بھڄائے۔ جناب، لمبا مضمون ہے۔ جناب ابراہیم گھوڑے تے چڑھا، مدینے آیا، ترائے ݙیہاڑاں کیتا قیام۔ ترائے ݙینہاں دے بعد ہتھ ٻنھ کے آہدے، مولا میکوں اجازت ݙیو، میں وطن وینداں۔ سید آہدے، وطن لڳا ضرور ونڄیں، وطن ہوندا پیارا ہے، آ میں تیکوں آپ گھوڑے تے چڑھیناں۔ جناب ابراہیم آلے گھوڑے تے چڑھانا، آہدے، مولا میں تہاݙے ہک پیغام گھن آیاں، اے تہاݙے رت روندیاں اکھیں ݙیکھ کے میں سنیہا ݙتا نہیں، ہݨ میں ݙیوݨا چاہنداں۔ سید آہدے، کیڑھا؟ آہدے، مولا چاچا مختار پیا آہدا وی میݙے زیور لہہ ڳئن، ہک واری مدینہ چھوڑ، توں کوفے آ، توں تخت تے ٻاہویں، میں ٻہساں تیݙے قدماں اچ، توں میکوں ایہو کجھ ݙسیں تیݙا مسئلاں دا اکبر کئیں مارے۔ میکوں ڈھیر سارا عرصہ تھی ڳئے بھیݨ بھراواں دا ذکر کریندے۔ میں غلط آکھاں، پہاڑ پور آلیو، اڳلا ساہ نصیب نہ ہووے، ݙو دفعہ دا زوار ہاں۔ میݙے امام دی ہنجواں نال ݙاڑھی پس ڳئی۔ تے ایویں گھوڑے دی واڳ اچ ہتھ پا کے آہدے، ابراہیم، میݙے چاچے کوں ونڄ کے آکھیں ایہو کجھ، یتیم بھتریجا پیا آہدے، میں اوں تخت تے کیویں ٻاہواں جیں تخت دے سامݨے میݙی ماء کئی گھنٹے کھڑی رہی۔ مرحبا، مرحبا، تہاݙے سمجھݨ توں صدقے۔ میں بسم اللہ کراں، لکھ واری آکھاں چاچا، لکھ واری آکھاں۔ جیں تخت دے سامݨے میݙی ماء کئی گھنٹے کھڑی رہی۔ سید آہدے، توں پیغام گھن آیا ہاویں میݙو چاچے مختار دا۔ ہک سنیہا میݙا گھدی ونڄ۔ اوکوں ونڄ کے آکھیں ایہو کجھ، یتیم بھتریجا پیا آہدے، اے تخت شاہی مبارک ہووی۔ چاچا توں ٻہہ تخت تے۔ لیکن میݙی ہک ڳالھ یاد رکھیں، اوکوں آکھیں حسین دا بے موسما ٻڈھڑا پتر پیا آہدے، توں تخت تے ٻیٹھیں، میݙی ماء ہالے دھوپ تے ٻیٹھی۔ بسم اللہ۔ میں لکھ واری آکھاں، لکھ واری۔ میݙی ماء ہالے دھوپ تے ٻیٹھی ہے۔ میں سجاد توں برداشت نہیں ہوندا۔ میݙے بابے حسین دے قاتل دا سر بھیڄیں، اپݨی مرضی نال بھیڄیں۔ سب توں پہلے اگر بھیڄ سڳدیں تاں حرمل کمینے دا سر بھیڄ۔ متاں دھپاں تے ٻہݨ آلی میݙی ماء ہݨ چھاں تے ٻہندی ہووے، ٹھڈا پاݨی پیندی ہووے۔ اے آ کے واپس ولا آ کے دربار دے دروازے تے کھڑ ڳئے۔ لفظ نہیں اگر سمجھ ونڄے تاں پہاڑ مصائب دا۔ جناب مختار توں تخت چھٹ ڳئے تے ابراہیم دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، میکوں ݙسا مدینے جو ڳیا ویں میݙے سجاد دی نبھدی کیویں پئی ہے؟ پہاڑ پور آلیاں قدماں تے ہتھ لا کے آہدے، مختار موت وس اچ نہیں، اگر وس اچ ہووے ہا نا، میں مرݨ توں پہلے مر ڳیا ہاں، میں منظر نہ ݙیکھاں ہا۔ جناب مختار آکھے، کیڑھا منظر ݙٹھئی؟ آہدے، جݙاں میں ڳیا نا مدینے جناب سجاد دے دروازے تے، دیگر the time ہا، ݙینہہ لہوݨ دے قریب ہا۔ میں کیا ݙٹھے، 4 یا 5 سال دا ہک ٻچہ ہئی جیندا پھٹا ہویا لباس ہئی، جیڑھا زمین تے لکیراں ٻیٹھا مریندا ہئی۔ آہدے، مختار، میں گھوڑے توں لتھا، میں سمجھے کوئی مدینے دا سوالی ہے۔ لفظ سمجھیں پہاڑ پور والے، آہدے، میں جلدی دے نال جیب وچ ارادہ کیتے ہتھ ماراں، ایں ٻچے کوں کوئی شے ݙیواں۔ آہدے، مختار، میں جیب وچ ہتھ مارے، او ٻچہ مٹی توں اٹھے، میݙو کنڈ کر کے آکھے، چاچا، میں سوالی نہ، ساکوں شام کھا ڳئی ہے۔ میݙو ݙیکھ، میں سجاد دا پتر باقر۔ مرحبا، مرحبا، تیݙے سمجھݨ توں صدقے، تیݙے سمجھݨ توں صدقے، میں بسم اللہ، میں لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ آہدے، سچ پچھدیں، ترائے ݙیہاڑاں میں قیام کیتے۔ ترائے ݙیہاڑاں میں سجاد دی حویلی چوں دھواں اٹھدا نہیں ݙٹھا۔ میں صرف ہائے حسین دے ویݨ ہی سݨے۔ جݙاں میں ٹرݨ لڳا، میں تیݙا پیغام ݙتے۔ میکوں آکھیس، میݙے چاچے کوں آکھیں، اوں تخت تے میں کیویں ٻہواں جیں تخت دے سامݨے میݙی ماء کئی گھنٹے کھڑی رہی۔ جݙاں میں ٹرݨ لڳا، میکوں میݙے امام آکھے، چاچے مختار کوں میݙا ہک سنیہا چا ݙیویں، اوکوں آکھیں تخت بخت شاہی مبارک ہووی، اتنا یاد رکھیں، توں تخت تے ٻیٹھیں، میݙی ماء ہالے دھوپ تے ٻیٹھی۔ بھیڄ سڳدیں نا، حرمل دا سر بھیڄ۔ مٹی تے جھݨے تے بے ہوش ہو ڳئے، سپاہیاں تلیاں ملیاں۔ نوکراں دے پاسے ݙیکھ کے آہدے، اگر میݙی زندگی نال پیار ہیوے، جنگل آلے پاسے ٹر ونڄو، ہک واری اوں کمینے کوں میݙے دربار اچ گھن آؤ، میں اوندے کول پچھاں، اوکوں کیویں ماریس جیڑھا ماء کوں ماء نہیں سݙ سڳدا۔ میں تاں لفظ ہی کھڑا سݨیناں، جنہاں کوں سمجھ آئی ہے انہاں دی ہے نکلی ہے۔ سپاہی ٹرے نی کمینے دی تلاش اچ۔ اے جناب مختار تخت مصلیٰ وچھائے، ݙو رکعت نماز پڑھیس۔ اے دعا دے ہتھ بلند کیتے نے۔ آسمان آلے پاسے منہ کر کے آہدے، میݙا اللہ، اے تخت بخت شئی میں منگی نہیں، تئیں آپ عطا کیتی۔ اڄ میں منگداں تیکوں واسطہ اے محمد دی دھی دے زخمی پاسے۔ میݙی دعا مکے نہیں تے ہݨ کمینہ میݙے سامݨے دربار اچ ہووے۔ میں سید تہاݙے تے سوال کرینداں، میکوں ہے نال جواب ݙیو چا، دعا منگݨ آلا عام بندہ ہئی؟ دعا اوں منگی ہے جیکوں علی دی دھی بھرا سݙیندی ہے۔ دعا بھائی غلام عباس مکی نہیں، سپاہی دی ہکل ہے، مختار مبارک ہووی، حرمل کمینہ پکڑیج کے تیݙے دربار آ۔ میں سید آں، ہے میݙا گھر، میں بانی دی حیثیت اچ اے ہتھ ٻدھی کھڑاں، جتنا میں پڑھے میں سید دا پڑھا بھل ونڄے، ایہو لفظ میݙا حاضر تھی کے سݨائے۔ اے تخت چئیس تلوار، پوڑیاں لہہ کے سامݨے آ کھڑے، ارادہ کیتس جو میں ایندی گردن لہا چھوڑاں۔ اے کمینہ کمبدے ہوئے ہتھ ٻنھ کے آہدے، مختار، تیں مارݨا تے میں مریجݨا۔ مارݨ توں پہلے میکوں اے ݙسا، کلمہ کیندا پڑھدیں؟ جناب مختار آکھے، کلمہ پڑھداں نبیاں دے سردار دا۔ اے ہتھ ٻنھ کے آہدے، جیڑھے نبی دا کلمہ پڑھدیں، اوں مدینے آلے محمد دی شریعت اے، کہیں کوں تسا نہ مارو۔ اگر مریندیں پہلے میکوں پاݨی پلا۔ تیݙی ہائے نہ نکلی، جناب مختار دی ہنجواں نال ݙاڑھی پسوئی۔ ایندے منہ تے تماچا مار کے آہدے، کمینہ، شریعت اڄ یاد آئی وی، اوں ویلے کن ڳیا ہاویں جݙاں حسین آہدا ہئی میݙا ترائے ݙینہاں دا تسا۔ مرحبا، مرحبا، تیݙے سمجھݨ توں صدقے، تیݙے سمجھݨ توں صدقے۔ میں لکھ واری بھراواں دے جوڑ سݨا، میں لکھ واری آکھاں۔ شریعت اڄ یاد آئی۔ جناب مختار آکھے، میں تیکوں مارݨا ہی ہے، پاݨی نہ پلیندا۔ کمینہ، میکوں ہک ڳل دا جواب ݙے، میں ہامی کوفے قید۔ میں سݨے جیڑھی ماں پتر کوں برقعے اچ اوکھا پالے، اوں جگر اچ برچھی لڳدی ݙٹھی ہے، او ماں چھاں تے ٻیٹھی ہے، ٹھڈا پاݨی پیتس۔ جیڑھی ماں دا جیندا ہا تے سامݨے گھوڑے بھڄدے رہ ڳئے۔ او ماں چھاں تے ٻیٹھی ہے، ٹھڈا پاݨی پیتس۔ جیڑھی ماں دی کربلا اچ نسل ہی مک ڳئی، جیکوں دیگر ویلے ماں سݙݨ آلا کوئی نہ، او ماں چھاں تے ٻیٹھی ہے، ٹھڈا پاݨی پیتس۔ کمینہ، میکوں اتنا ݙسا، تیں کربلا اچ ظلم کیجھاں کیتے جیندی اڄݨ تئیں ماں نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھڈا پاݨی پیتس۔ چاچا، تیݙی چٹی ݙاڑھی ہے، عباس ظلماں تے ہتھ رکھی کھڑاں۔ توڑیں جو ظالم ہا، موت دا ہی ݙر ہا، عبرت دے انگل موچ پا کے آہدے، مختار سچ ݙسا، اصغر دی ماں حالے جیندی؟ مرحبا، مرحبا، تیݙے سمجھݨ توں صدقے، تیݙے سمجھݨ توں صدقے۔ میں بسم اللہ، میں لکھ بس ڈھیر سارا مضمون ہے، میں بھراواں کوں ممبر ݙیواں۔ اے کمینے دا سر قلم کر کے، گھوڑے دی گردن نال ٻنھ کے، جناب مختار اڄ آپ مدینے آئے۔ ذاکر ٹر ڳئن تے لفظ چھوڑ ڳئن۔ میں سید اپݨے عقیدے مطابق آہداں، ذاکر اوہے ہن جیڑھے قبراں اچ سم ڳئن۔ او حسین نال بڑے مخلص ہن۔ کروٹ کروٹ جنت نصیب ہووے میݙے ماموں سید عاشق حسین شاہ لوٹیاں آلے۔ اے انہاں دے لفظ ہن، او مرحوم پڑھدے ہن، کوئی ایݙی غریبی ہئی اکبر دے بھرا تے۔ حالت کیڑھی ہے، جھکی ہوئی کمر ہئی، ݙاڑھی سفید ہئی۔ جناب مختار سنڄاتا نہیں، اے ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، ضعیف، میݙا سلام ہووے۔ منت دی جا نال ایں حویلی دے دروازے تک لڳا ونڄ، میݙے سجاد کوں آکھ ٻاہر نوکر مختار آئی ہے۔ پہاڑ پور آلیاں تلیاں ٹیک کے حسین دا بے موسم ٻڈھڑا پتر مٹی توں اٹھے۔ رت وہے پئی ہے، آہدے، چاچا گلہ تیکوں کیویں ݙیواں، میں او غریب ہاں جیکوں سکی بھیݨ ہی نہیں سنڄاتا۔ مرحبا، مرحبا، تیݙے جڑاوݨ توں صدقے، میں بسم اللہ کر، میں لکھ وٹی۔ میں او غریب ہاں جیکوں سکی بھیݨ ہی نہیں سنڄاتا۔ مینوں ݙیکھ نا، میں تیݙا بھتریجا سجاد ہاں۔ قدماں تے ڈھے پئے۔ نوکر سوالی بݨ کے آئے، میکوں خالی نہ ولاویں۔ میݙے امام آہدے، چاچا مینوں ݙیکھ، میں وقت دا علی ہاں، وقت دا امام ہاں۔ میں امامت دی پڳ سر تے اوں ویلے ٻدھی ہے جݙاں 72 لاش سامݨے تے پھوپھیاں دے کھلے ہوئے وال ہن۔ میں تیݙے شہر اچ منگدا ریہاں پھوپھیاں دیاں چادراں۔ میݙے کول اڄ تئیں منگا کہیں کجھ نئیں، آکھیں تاں کوثر اتھائیں پلا سڳداں، جنت اتھائیں ݙے سڳداں۔ نئیں مہاری، جنت ای گھنساں، کوثر ای پیساں۔ جو میں منگݨا چاہنداں، میکوں او ݙیو۔ میݙا امام آہدے، جو مرضی آوی منگ، میں ݙیساں۔ قدماں تے ڈھے پیا، آخری لفظ ویݨ پیا شروع کریناں۔ آہدے، نوکر دا بھیڄا ہاوی پیغام، او سامݨے ݙیکھ گھوڑے دی گردن آلے ہرمل دا سر۔ اے میں پیندا ایہو کجھ ہاں، ہک واری حویلی دے اندر لڳا ونڄ، دھوپ تے ٻیٹھی ہوئی ماء کوں چھاں تے ٻلہا چا۔ جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں دی ہائے نکلی ہے۔ میں بسم اللہ، اوکوں ٹھڈا پاݨی پلا چا۔ میݙے امام دی ہنجواں نال ݙاڑھی پچھ ڳئی ہے۔ آہدے، چاچا، تیݙے نال وعدے کر کھڑاں، سوال ای تیں ٻہوں اوکھا کیتا ہے۔ سید آہدے، کنیز نئیں، میں غریب دی ماء ہے۔ ویرݨ، تھوڑا مائیک دا آواز ݙیویں، تیݙی زندگی ہووے۔ میں غریب دی ماء ہے۔ چاچا بیمار ٹردا ٹردا اتھاں آئے جتھاں درداں دی ماری ماء دھوپ تے ٻیٹھی۔ ذکر دی قسم ہے، جی قدم زمین ای، جݙاں صابر آ، صابر دا پتر آ، پیراں نال لائے نہیں آئی، ہک پیر چاوے آ، ٻیا پیر رکھے۔ اصغر دی ماں آہدی پئی ہے، نگاہ اچا ویݨ کر کے آہدی اے، مہاری او، اللہ دا ناں ای، چھاں تے ول ونڄ، گرمی ڈھیر ہے۔ مرحبا، مرحبا، تیرے سمجھݨ توں صدقے میں، بسم اللہ۔ بیمار آہدے، اماں بے شک گرمی ڈھیر ہے، پر میں تاں ݙیکھ، میں سوالی بݨ کے آیاں، میکوں خالی نہ ولا۔ ذکر دی قسم ہے، سوالی دا نام ہے، تلیاں ٹیک کے اصغر دی ماں مٹی توں اٹھی ہے۔ بیمار دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، ہائے میرا لال، او ویلے جݙاں میݙی جھولی خالی ہو۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں۔ بی بی آہدی، وسدے ویلے آویں ہا، تیݙے آوݨ دا مُل پئے ونڄے ہا، میں اجڑ ڳئی۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ بیمار آہدے، اماں دروازے تے میرا چاچا مختار آیا کھڑے۔ مختار دا نام ہے۔ بی بی آہدی، بھلا ویسو میݙا سوہݨا ٻچڑا۔ انہاں لفظاں دی سمجھ جیڑھا چھوٹی اولاد رکھدے اوندی ہائے نکل ویسی یار۔ بیمار آہدے، اماں خالی نہیں آیا، او ہرمل دا سر گھن۔ ذکر دی قسم ہے، ہرمل دا نام ہے، کھڑی ای جھݨ پئی ہے اصغر دی ماں۔ آہدی ہے، زمانے دا امام ہے، لکھ ہرمل مر ونڄے، میݙا کوئی اصغر ولے۔ کیڑھا لفظ آکھاں تیݙی ہائے نکلے، میں بسم اللہ لکھ واری۔ جوانیاں ماݨو، جوانیاں ماݨو، بسم اللہ لکھ واری۔ بی بی آہدی، لکھ واری میݙا سوہݨا ٻچڑا، لکھ ہرمل مر ونڄے، میݙا کوئی اصغر ولے۔ بی بی آہدی، میݙا ݙیکھ اصغر بغیر میکوں نیندر نہیں آندی۔ بیمار آہدے، اماں میکوں چاچے مختار آکھیا، ونڄ ماں کوں آکھ ٹھڈا پاݨی پیوے، نالے چھاں تے ٻاہوے۔ اماں میں امام ہو کے وعدہ کر کھڑاں، تیݙی منت کریناں۔ پہاڑ پور آلیاں جوان نہیں، جیڑھے میݙے بزرگ ٻیٹھن، انہاں کوں ایں لفظ دی سمجھ ضرور آسی ہے۔ جݙاں میݙے امام آکھے، اماں میں چاچے نال وعدہ کر کھڑاں، ہݨ چھاں تے ٻہہ نالے ٹھڈا پاݨی پیا۔ رات بھر ڳل اچ ٻاہیں پا کے آہدی، ماں مر ونڄیں توں اڄ وعدہ کر، میں 11 محرم دا کر۔ بی بی آہدی، توں جیندے نال کر، جیندے نال میں کیتے اوندی لاش دھوپ تے۔ مرحبا، مرحبا، تیرے سمجھاؤ تو سمجھ۔ لکھ واری، لکھ واری، میں بسم اللہ، لکھ واری آکھاں۔ بی بی آہدی، ماں مر ونڄیں توں اڄ وعدہ کر، میں 11 محرم دا کر۔ بی بی آہدی، توں جیندے نال کر، جیندے نال میں کیتے اوندی لاش دھوپ تے آئی آ۔ میں آکھاں سردار جے تئیں جیساں، نہ چھاں تے ٻہساں، نہ ٹھڈا پاݨی پیساں، میݙی مجبوری ہے، میں تیݙے بابے نال وعدہ کر آئی آں۔ اگر سمجھ ونڄے تاں لفظ نہیں پہاڑ مصائب دا۔ بیمار ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے۔ ماں دے ڳل ڳل اچ ٻاہیں پا تے آہدے، اماں، میکوں شام کھا ڳئی، اماں میکوں خالی نہ ولا، اماں اڄ میکوں سجاد نہ سمجھ، اڄ میکوں درباراں بازاراں دا سنگتی نہ سمجھ، اماں اڄ ایویں سمجھ جیویں تیݙے کول اصغر سوالی بݨ کے آیا ہے۔ اصغر دا ناں ہے۔ بی بی آہدی اے جھکیاں ڳالھیں کیوں کریندیں؟ 10ویں دی دیگر توں بعد ساݙا اکبر وی توں ہیں، او ساݙا عباس وی توں ہیں، ساݙا عون محمد۔ لکھ واری، لکھ واری بسم اللہ، پتراں دی زندگی میں بسم اللہ کراں۔ اتھائیں بھراواں کوں بسم اللہ، لکھ واری آکھاں۔ اتھائیں بھراواں کوں ممبر پیا ݙینا، آخری لفظ، جیڑھے لفظ واسطے میں محنت کر رہیا ہاں۔ بی بی آہدی اے جھکیاں ڳالھیں نہ کر، ساݙا اکبر وی توں ہیں، ساݙا قاسم وی توں ہیں، ساݙا عون محمد وی توں ہیں، لیکن میݙی مجبوری ہے، میں تیݙے بابے نال وعدہ کر آئی ہاں۔ ہݨ بیمار ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے، ماں دے ڳل ٻاہیں چا پا تے آہدے، اماں، میکوں خالی نہ ولا۔ اماں، اگر میݙے توں کوئی ڳالھ مناوݨی ہئی آ، اڄ میں تیݙی اتھائیں منینا، توں میݙی چا من۔ پہاڑ پور آلیو، جݙاں میݙے امام آکھے، اڄ میݙے توں کوئی ڳالھ مناوݨی ہئی آ، اڄ میں تیݙی چا منینا، توں میݙی چا من۔ ڳل اچ ٻاہیں پا تے اصغر دی ماں آہدی اے، میݙی منیندیں توں رات نہ رو، میں چھاں تے ویندی ہاں۔ رات رووݨ دا نام ہے، تلیاں زمین تے لڳیاں نا۔ آہدے، اماں میں کیویں نہ روواں، ݙٹھی ماں ٹردی وچ 9 لکھ دے۔